نیو وژن اسکول ءِ ڈائریکٹر، منی شرفداریں دوست واجہاں اور منی گلاب نما چکاں اور گہاراں۔ حقیقت اش کہ بازیں گپ انچو مردم دلا چست باں اور دل و دماغ باز متاثر باں۔ شروع روچا تا گوستگیں سالا سیلیبریشن کہ جوڑ کنگ بوتگا و منی الفاظ ہمیش اتنت کہ ما چرے نوجوان ءَ خاص کر شعیب فدا صاحب ءَ چہ سک امپریس آں۔ آئی کردار و آئی اعمالاں چہ کہ آئی ءَ اے وڑیں گونڈیں کسانیں میتگے ءَ یک بلاہیں فکر و دماغے جوڑ کو اور مرچی انچو محسوس بوگا ایں کہ اے کسانیں میتگ لاٹ آف برین جوڑ کنگا ایں اور ما یہ مبارکی دیاں۔ اور ہوری ءَ گوما ہما گلاب نما چک کہ آہانی ڈرامہ چار یا آہانی آواز، آہانی انداز سک امپریسیو آں، سک متاثر کناں۔ منا امید ہے کہ دیمترا شعیب صاحب وتی اسکول اسٹینڈرڈ ءَ ہمے وڑا داریت، بلکہ چد ءُ گیش امپروو کنت۔ اور ایش اسٹوڈنٹس اسٹار جوڑ باں۔ اور دگہ گپے ہم منا یاد ہے کہ گوستگیں اسپیچ ءِ توکا ما یک الفاظ استعمال کتگا کہ اے اسکول انچو محسوس بی کہ پرفیومے، آئی بو کش ءُ کراں تالان باں۔ منی معلومات و منی علم مطابق واقعی اے راست بوگا ایں۔ اور بعض اسٹوڈنٹس، بعض پیرنٹس وتی چکاں راہ دیگا ہوں، منا امید ہے کہ آ چد گیش راہ دیاں اور یک زندگیں مخلوق و زندگیں قوم و کامیابیں شخصیت جوڑ باں۔ گپاں من دراج کنگ نہ لوٹیں، یک ایش کہ دگہ واجہ نشتگاں، میڈم نشتگاں اور دومی اسٹوڈنٹس ہم دم برتا۔ صرف ما یک دو تجاویز آں۔ یک ایش کہ شعیب صاحب ءَ گوں منی یک تجویزے کہ آ پیرنٹس ءَ گیشتر انوالو بکن۔ کوشش بکن کہ پیرنٹس ءَ، پت و مات ءَ یا سربراہاں کنونس بکن کہ چوشیں خاص کر پروگرامز باں یا سیلیبریشن کہ باں، آ بیا انت۔ آہانی آہگا چہ یک ایش کہ آ ہما ماحول ءَ چہ متاثر باں اور جہد کناں کہ مئے چک گیش چہ گیش محنت و جہد بکناں۔ اور دومی ایش کہ اگر ہما یہ چک کہ است سک ایکٹیو ہے اور آ کوشش کن کہ ما گیشتر یہ ایکٹیو بکنین و آ ایشی چہ متاثر بیت اور آ گیشتر تیاری کنائینتی۔ اور دومی منی تجویز اش انت کہ اسٹوڈنٹ ءِ کارکردگی کہ بی، آہانی سرا ہر وہد نظر ایر بکن۔ اور اسٹوڈنٹس پروگریس کنگا یا سیٹ بیک کنگا، آ یہ رپورٹ منتھلی یا منتھلی اگر بوت نہ کن، 3 ماہ سرا یا 2 ماہ سرا بھی وڑا کہ ایڈمنسٹریشن اسکول بہتر سمجھی۔ آ ای چیزا ہم کیئر مکن کہ آ پیرنٹس ریپلائی کنگا یا کنگا نہیں، بالکل کیئر کنگ مبی، بلے آ یہ رپورٹ بروتے بھائی، منتھلی بروتے یا کجا وڑ یک پروسیجر جوڑ کا، ایشی بینیفٹ فیوچر ءَ کاہنت۔ اور سیمی و آخری منی تجویز اش انت کہ ٹیچرانی اسٹینڈرڈ ءَ بچاری اور ٹیچرانی سرا چیک اینڈ بیلنس بکن۔ عام طور ءَ مئے کرا یک کلچرے جوڑ بوتا کہ ٹیچر وترا عقل کل کن۔ ٹیچر گوشی ما پرفیکٹ ہاں۔ حقیقت وڑا نہ۔ یکی چاہے پی ایچ ڈی بکن، یکیا یک سبجیکٹ سرا عبور حاصل بہ بی، بلے وہدے کلاس ءَ رو یا کلاس ءَ چہ پیش آ اسٹوڈنٹ مزاج مطابق تیاری مکن تو بیئے، آئی علم، آئی شعور، آئی زانت اسٹوڈنٹ آ وڑا فائدہ نہ داں۔ ایشی واسطہ بہتریں کہ آ اسٹوڈنٹ سائیکولوجی ءَ نفسیات ءَ ماحول ءَ بہ سمجھی تو آ وتی لیکچر ءَ ترتیب بداں۔ اور چرے وجہ چہ امریکہ ءِ گوستگیں صدر ابراہیم لنکن گوشی کہ آ ٹیچر بالکل کرپٹ ہیں، اگاں کلاس ءَ روگا پیش وتی لیکچر ءَ تیار مکن، بروتی کلاس روم ءَ، آئی ءِ لیکچر فائدہ مند نہ۔ وتی فائدہ نہ دنت تو فائدہ ءِ عوض ءَ زر زوری، آ بزاں کرپٹ ہے۔ تو منی گوشگ ءِ مقصد اش انت کہ یک چیک اینڈ بیلنس بہ بی کہ ہر وہد ءَ ٹیچر چیک کنگ بہ بنت کہ آیا ٹیچر کلاس ءَ روگا انت، آئی ءَ وتی کلاس لیکچر داتا، آیا آئی ءَ چی اسٹوڈنٹ ءَ چیزے سکتا یا نہ سکتا؟ اسٹوڈنٹ ءَ سکگ ضروری، پرچہ کہ اسٹوڈنٹ وہدے ایکٹنگ انداز ءَ کہ وتی لیکچر ءَ داں، اسٹوڈنٹ سکی و اسٹوڈنٹ متاثر بی۔ پرچہ ایشی ءَ ما خاص کر، درست مئے گوہاراں نشتگاں، شما معزز برات، ما خاص کر وتی یک ذاتی تجربہ ءَ ہما ٹائم ءَ کہ ما اسکول ءَ بوتگ ات ایں، ما کلاس ءَ وانگا ات، یک میڈمے مارا وانینگا، ماشاءاللہ سک بیوٹیفل و سک سمارٹ میڈمے ءَ۔ اے ہمے دوران ءَ ٹرانسفر بو۔ شے ٹرانسفری مارا سک پورے کہ عام طور کہ اسٹوڈنٹ نیچر ہے کہ مارا میڈم بوانینی، تو آئی ٹرانسفری مارا سک ما پدرد بوتے اسٹوڈنٹس۔ بلے آئی جاگہ دگہ یک ٹیچرے، میل ٹیچرے مئے کرا ات۔ او آ میل ٹیچر کہ وہدے وائٹ بورڈ دیما ات، آ وتی لیکچر دیگا لگے تو ہما انداز آئی لیکچر دا، یقین بکن کہ ما وش اتیں کہ میڈم پیراری گوشتے۔ یعنی آئی انچیں اندازے ءَ وتی وانینگ شروع کو، ما چہ آئی ءَ چہ سک باز متاثر بوتیں۔ منی گوشگ ءِ مستریں مقصد اش کہ مستریں چیز میتھڈ آف ٹیچنگ ہے۔ میتھڈ آف ٹیچنگ ءَ پرنسپل یا ڈائریکٹر یا ادارہ سربراہ ءَ چیک کت کن۔ باید ہمیش کہ آ چیک کنگ بہ باں اور اسکول اسٹینڈرڈ دارگ بہ بی۔ ما گورے گپاں گوں وتی گپاں لک دارگ لوٹیں اور امید کناں کہ یہ اسکول دیمترا روت، نیو ویژنری اسٹوڈنٹ جوڑ کاں، ویژنری پرسنالٹی جوڑ کاں۔ اور ما شمئے منت ءَ گراں کہ شما منی وڑی ناچیزی گپ گوش داشتا اور گورے گپاں گوں وتی گپاں کٹینا اور پدا نیو ویژن اسکول ڈائریکٹر اور اسٹوڈنٹس اور اسٹاف ٹیچرز درستاں مبارکی دیا اور ما اسٹوڈنٹس ہم کہ ادا شریں ڈراماز پروگرام اور شاعری اور سنگنگ کت، آہاں ما مبارکی دیا۔ مہربانی۔